مشروع رافة. زامل مشروع طريق رافة، إهداء إلى محافظة ريمة الشيخ المجاهد فارس الحباري، وإلى كل أبناء مسور وعلى رأسهم أبو عبد اللطيف الشيخ حامد غالب المسوري. كلمات الشاعر أبو أديب المسوري، أداء سعد أبو هادي. خبروا الناس عن طريق مشروع رافة، خبروا الناس عن طريق مشروع رافة، كيف بادرنا وقصرنا المسافة بالتعاون والإرادة والعزيمة، خلوا الأجيال بعد أجيال تشهد كيف مسور للتعاون قد توحد، كيف حطمنا صخر كانت عظيمة، كل واحد قد تبرع في رياله لأجل رافة شلها من قد عياله، قد تحدينا ظروف صعبة أليمة، كان ركاب المدينة والبضاعة 5 ساعات تختصرها نص ساعة، والإيجار فات انخفض لنص قيمة، كم وكم كم شققنا بالفوارع والمفارس، حتى سانت شغلنا الحباري فارس، بيد عنبق والمعدات الثقيلة، المحافظ ذي صنعنا ضا كبيرة، ذي سعى للتنمية على الوتيرة، واثمرت تلك الجهود في كل ريمة، باركت كل الأيادي والمساند، كل مسور ما تأخر أي واحد، كل من لجل الطريق شد حزامه، ونعم نعم بالجمع والشيخ حامد، ذي بذل جهده وكل الناس شاهد، في جبين التنمية سجل علامه، والتحية للذي ساهم وبادر، ذي تبرع للطريق من غير مسور، من زرع أجره إلى يوم القيامة، يسلم اللي لجل رافة قد تبرع، من عمل فيها ومن للصخر زعزع، حلمنا بالرصف من أجل السلامة، خبروا الناس عن طريق مشروع رافة، كيف بادرنا وقصرنا المسافة بالتعاون والإرادة والعزيمة، خلوا الأجيال بعد أجيال تشهد كيف مسور للتعاون قد توحد، كيف حطمنا صخر كانت عظيمة، كل واحد قد تبرع في رياله لأجل رافة شلها من قد عياله، قد تحدينا ظروف صعبة أليمة، كان ركاب المدينة والبضاعة 5 ساعات تختصرها نص ساعة، والإيجار فات انخفض لنص قيمة، كم وكم كم شققنا بالفوارع والمفارس، حتى سانت شغلنا الحباري فارس، بيد عنبق والمعدات الثقيلة، المحافظ ذي صنعنا ضا كبيرة، ذي سعى للتنمية على الوتيرة، واثمرت تلك الجهود في كل ريمة، باركت كل الأيادي والمساند، كل مسور ما تأخر أي واحد، كل من لجل الطريق شد حزامه، ونعم نعم بالجمع والشيخ حامد، ذي بذل جهده وكل الناس شاهد، في جبين التنمية سجل علامه، والتحية للذي ساهم وبادر، ذي تبرع للطريق من غير مسور، من زرع أجره إلى يوم القيامة، يسلم اللي لجل رافة.